جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بروقت۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس وقت جھوک T V H D channel they office وچ موجود ہاں۔ جھوک ٹی وی ایک ایسا چینل ہے جیڑھا سرائیکی دھرتی تے موجود ہے، لیکن اے پورے پاکستان the channel ہے۔ اس واسطے کہ اس چینل توں بڑے بڑے اچھے تہانوں میسج مل سکدے نے، محبت بھرے میسج مل سکدے نے، ایک دوجے دے دل ملان دے میسج ملن گے، بہت کچھ ملے گا، یعنی کہ پیار محبت ملے گی۔ اے سرائیکی نہیں ہیگا، لیکن ایہدے وچ سرائیکی اس واسطے اینوں کہیا جاندا ہے کہ اے سرائیکی دھرتی دے اتے۔ تے باقی تہانوں انشاءاللہ سرائیکی تسی دیکھدے ہو اور دیکھدے رہو، تہانوں انشاءاللہ بڑی بڑی اچھی چیزاں ملن گیاں۔ تے جی، 21 تاریخ بروز پیر نوں صوبیہ ملک سنگر، انہاں دا ایک ترانہ آ رہیا ہے جھوک ٹی وی تے۔ تے بہت خوبصورت آواز ہے، سرائیکی ترانہ ہے اور سنو گے تے مزہ لوو گے۔ جھوک ٹی وی نوں زیادہ توں زیادہ سپورٹ کرو، زیادہ سے زیادہ سبسکرائب دیو، تاکہ جھوک تہاݙے واسطے پھر دیکھو اڳے کیڑھے کیڑھے رستے کھولدا ہے۔ تے میری ساری وشز جھوک ٹی وی واسطے اور سنگر صوبیہ ملک واسطے کہ اللہ پاک انہاں نوں مزید ترقی عطا فرمائے اور اے ترانہ اینا کوئی ہٹ ہووے کہ پوری سرائیکی زبان تے اسے ترانے دے جے بول جیڑھے نا جاری و ساری ہون۔ Thank you.